یہ توں ٹائٹ ہے، حقہ زبردست ہے۔ یہ نویں تازی۔ یہ ݙٹھے؟ یہ حقہ چٻولیا، حقہ۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ ملنگی بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا۔ کہیں حال ہے؟ ملنگی بھرا۔ ہاں۔ تے میں پہلی ڳالھ وی سݨ گھدی جیڑھی توں میری تعریف کریندا پیا ہیں، توں پیا آہدیں چٻل انسان ہے، کوئی چٻلی مریسی۔ تعریف کیتی میں۔ نہیں، تعریف کریندا تے توں میݙا آہدا پیا ہیں۔ ہاں۔ ادا پتہ ہے، اس سانگوں بے وقوف تے چٻل بندہ میں آل پاکستان وچ نہیں ݙٹھا۔ اے ہاں۔ ہاں۔ اے کیا؟ ادا میں آواں ایندے گھر، تاں پاݨی تتا کیتی ٻیٹھا چنڳا ڈھگ سارا ٻڑکدا پئے پاݨی۔ ککڑ کوں پلیندا ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ ککڑ کوں پلیندا ٻیٹھے۔ میں آکھیا کہ بھرا ککڑ کوں تتا پاݨی پلیندا پیا، خدا دا بندہ۔ اس آکھیا تیکوں پتہ کونی۔ اے انڈا جیڑھا ݙیسی نا، ڈائریکٹ ابلیا ہوسی۔ اے بے وقوف دا پتہ ہی آ۔ ہاں، اے لاہور ودا، لاہور، لاہور۔ ہاں۔ اتھے دا بندہ موبائل چا کے تے چوری کر ڳیا۔ ملے۔ ہاں۔ میں آکھیا خدا دا بندہ تیݙا موبائل چوری چائی ویندے۔ اے پیا تے چائی ݙے ویندے، چارجر میݙے کول، موبائل کھوہ کے کھوہ۔ اے پیا بے وقوف ہے۔ ہاں، کیڑھی ڳالھ؟ میرا ٻہوں کھلدا ٻیٹھے۔ ہاں۔ تیکوں پتہ ہی ہے۔ کیتے۔ ہاں۔ اے ہک دفعہ میں آواں انہاں والی ڳلی تے مونڈھے تے نا، ہاں۔ دروازہ رکھی ویندا اپݨے گھر والا۔ اچھا۔ ہاں۔ میں آکھیا کہ بھرا۔ ہاں۔ آکھے یار، ادا تھوڑا ٹاکا ترٹا پیا ہے، ہاں۔ ٹاکا لواوݨ ویندا پیا۔ تے میں آکھیا جندرا کیوں ماری ویندا؟ آکھے کھلے بھرا گھر ہے، پچھوں کوئی چوری کر ڳئے۔ اے تیری سارے کول بے وقوف زیادہ ہے۔